پس ایبراهیم از اویه به طرفٚ جنوب نگبٚ زیمینأن کوچ بوکوده و قادش و شورٚ میأن ساکن بوبوسته و مدتی جرارٚ دورون زندگی بوکوده. و ایبراهیم درباره‌یٚ خو زن سارا بوگفته کی او می خواخوره. ابیملک جرارٚ حاکم آدم اوسه کوده سارایَ ببرد. خودا ایتأ شب خوابٚ میأن ابیملکَ ظاهر بوسته اونَ بوگفته: هسه تو ا زنأکَ وسی که ببردی میری، چونکی او زنأی شوهر دأره. هنٚره وأنشتم کی اونَ دس بزنی. پس هسه ا مردأکٚ زنَ وأگردأن، چونکی اون پیغمبره و تره دوعا کونه و تو زنده مأنی. اما اگه اونٚ زنأکَ وأنگردأنی، بدأن تو و هر کسی کی تی امرأیه حتمنی میریدی. صبحٚ دم ابیملک ویریشته تومامٚ خو نوکرأنَ دوخوأده، هر چی کی بوبوسته‌بو اوشأنَ بوگفته و اوشأن خیلی بترسه‌ییدی. او وخت ابیملک ایبراهیمَ دوخوأده اونَ بوگفته: امی امرأ چی بوکودی؟ در حقٚ تو چی گوناه بوکوده‌بوم کی می سر و می مملکتٚ سر بلا بأوردی و کاری بوکودی کی نوأست بوکوده‌بی؟ می امرأ بوگفتم: ا مکانٚ دورون هیچ ترسی از خودا ننه و مره می زنٚ وسی کوشیدی. راستی راستی هم اون می خواخوره، می پئرٚ دوختره، ولی می مارٚ جا نییه و می زن بوبوسته. وختی کی خودا مره می پئرٚ خانه جا آواره کوده، اونَ بوگفتم: خوبی‌یی کی مره وا بوکونی، انه کی هر جا بیشیم بیگی کی ان می براره. هسه می زیمین تی جلو نهه، هر جا کی دوست بدأشتی ساکن ببو. سارا، ایبراهیم! و اونٚ زن سارایَ وأگردأنه اونٚ ورجه. پس خوداوند هوطو کی بوگفته‌بو، سارایَ رحمت بوکوده و هر چی سارایَ وعده بده‌بو بجا بأورده. سارا هو وختی کی خودا ایبراهیمَ وعده بده‌بو حامله بوبوسته. در زمانٚ پیری‌یٚ ایبراهیم ایتأ پسر اونٚره به دونیا بأورده. ایبراهیم خو پسره کی سارا به دونیا بأورده‌بو ایسحاق نام بنه. و ایبراهیم خو پسره وختی 8 روزه بوبوسته ختنه بوکوده، هوطو کی خودا فرمان بده‌بو. ایبراهیم 100 ساله بو کی اونٚ پسر ایسحاق به دونیا بمو. ایبراهیم، پسره! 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 ایتأ پسر زأی ساراره! او زأی پیله بوسته شیر خوردنَ ترکَ کوده. روزی کی ایسحاق شیر خوردنَ ترکَ کوده، ایبراهیم جشنٚ بزرگی برپا بوکوده و سارا بوگفته: خودا مره خنده و شادی بأورده. هر کس کی بیشنوه می امرأ خنده و شادی کونه. کی تأنستی ابراهیمَ بگه سارا ایتأ پسر شیر دهه؟ ولی من اونٚره که پیرَ بوسته‌بو، پسری به دونیا بأوردم. ولی سارا بیده پسری کی هاجرٚ مصری ایبراهیمٚره به دونیا بأورده‌بو، ایسحاقَ خنده امرأ مسخره کونه. کنیزَ اونَ پسرٚ امرأ بیرون کون کی می پسر اسحاقٚ امرأ تی وارث نبه. ایبراهیم از ا حرفأن غمگین بوسته، چونکی اون ایبراهیمٚ پسر بو. ولی خودا ایبراهیمَ بوگفته: تی پسر و کنیزٚ وستی پریشان نوا بوستن. هرچی سارا تره بوگفته گوش بوکون، چونکی اسحاق وا وارثٚ تی نسل ببه و از او کنیزٚ پسرم ملتی به وجود آورمه، چونکی اونم تی پسره. صبحٚ زود ایبراهیم ایپچه خوراکی، ایتأ مشکٚ آب هاجرَ فده. اوشأنَ هاجرَ به کول ده. هاجرَ اونٚ پسرٚ امرأ روانه کونه. هاجر بوشو و بیابانٚ بئرشبع میأن سرگردان گردستی. وختی مشکٚ آب تومامَ بوسته، اون بوشو 100 متر جلوتر هویی بینیشته. خو دیلٚ میأن بوگفته: ده نتأنم می پسرٚ مردنَ بیدینم. ولی خودا او پسرٚ گریه‌زاریَ بیشنوسته. فرشته‌یٚ خودا از آسمان هاجرَ دوخوأده بوگفته: هاجر، چیسه؟ نترس. خودا از اویه کی او زا ایسه، اونٚ گریه‌زاری کودنَ بیشنوسته. پس خودا هاجرٚ چشمأنَ وأکوده و اون ایتأ چشمه‌یٚ آب بیده و خو پسرَ فده کی بوخوره. خودا او پسرٚ امرأ بو. اون پیله بوسته، بیابانٚ میأن زندگی کودی و تیراندازی ماهر بوبوسته. اون بیابانٚ فارانٚ میأن زندگی کودی کی اونٚ مار از ایتأ دوخترٚ مصری اونٚره خواستگاری بوکوده. او وخت ابیملک و فیکول کی اونٚ سپاهٚ فرمانده بو، ایبراهیمَ بوگفتیدی: هر کاری کی تو کونی، خودا تی امرأیه. هسه ایه خودایَ مره قسم بوخور کی مره و می زکانَ و می نوه‌یأنَ خیانت نوکونی. بلکی هوطو کی من تره محبت بوکودم، تو هم مره و ا غربتی کی اونٚ دورون ساکن بوبوستی امرأ هوطو رفتار بوکونی. تره قسم خورم. ابیملک، دأنی کی تی خادمأن او چایٚ آبیی کی من بکندم از می جا فیگیفتید؟ من نأنم کی ا کارَ بوکوده. تو مره هیچی نوگفتی و تا ایمروزم انَ نیشنوسته‌بوم. هفتا بره ماده‌یَ جدا بوکونید. ا هفتا دانه بره ماده‌یی کی سوا بوکودی چیسه؟ ا هفتا دانه بره ماده‌یَ از می جا قبول بوکون، انَ فیگیر تا شهادتی ببه انٚ ره کی من ا چایَ بکندم. پس اویه ایسمَ بئرشبع بنه، چونکی اویه او دوتا مردأی همدیگرٚ ره قسم بوخوردیدی. بزین که بئرشبع ورجه پیمان دوستیدی، ابیملک خو سپاهٚ فرمانده امرأ فیکول فلسطینیأنٚ سرزمینٚ جا وأگردستیدی. ایبراهیم بئرشبع ورجه گز درختی بکشته و اویه خوداوندٚ ایسمَ خودایٚ سرمدی‌یَ بخوأند. و ایبراهیم مدتٚ درازی‌یَ فلسطینیأنٚ سرزمینٚ دورون ساکن بوبوسته. مدتها بوگوذشته، خودا ایبراهیمَ آزمایش بوکوده، دوخوأده بوگفته: ایبراهیم، تی پسر اسحاق، تی ایتأ پسرَ کی اونَ خیلی دوست دأری، اوسان بوشو به سرزمینٚ موریا. اویه اونَ ایتأ قربانی‌یٚ سوختنی مأنستن، ایتأ از کویأنٚ جور کی تره نیشأن دهمه قربانی بوکون. صبحٚ زود ایبراهیم ویریشته، خو اولاغٚ پالانَ دوسته، دو نفر از خو نوکرأن خو پسر اسحاقَ اوسده، هیزمم قربانی سوزاندنٚ وستی بارَ کوده، راه دکفته بوشو به طرفٚ جایی کی خودا بوگفته‌بو. روزٚ سوم ایبراهیم او جایَ از دور بیده. هیه، اولاغٚ ورجه بیسید کی من و می پسر بیشیم اویه خودایَ پرستش بوکونیم و واگردیم باییم شیمی ورجه. ایبراهیم هیزمی‌یَ کی قربانی سوزاندنٚ وستی اوسده‌بو، خو پسر اسحاقَ به کول ده. و خودشم آتش و چاقو به دس گیفته. دو نفری راه دکفتیدی. پئر، پئر، هیزم و آتش دأرینی، ولی بره‌یٚ قربانی کو؟ پسر جان، خودا خودش بره‌یٚ قربانی‌یَ فراهم کونه. پس چاقویَ به دس گیفته خو پسرٚ سرَ ووینه کی فرشته‌یٚ خوداوند از آسمان اونَ دوخوأده: ایبراهیم، ایبراهیم، تی پسرَ دس نزن، اونٚ امرأ کاری نوکون. هسه دأنم کی خودا ترسی، چونکی تی پسر، تی ایتأ پسرَ به فرمانٚ من بأوردی قربانی بوکونی. ایبراهیم خو سرَ راستَ کوده، ایتأ قوچَ بیده کی خو شاخأنٚ امرأ گومارٚ دورون گرفتارَ بوسته‌بو. فرشته‌یٚ خوداوند دووارده از آسمان ایبراهیمَ دوخوأده و بوگفته: خوداوند بفرمأسته: به خودم قسم خورم، هسه کی ا کارَ بوکودی، تی ایدانه پسرَ به فرمانٚ من بأوردی قربانی بوکونی، هنٚ وستی ترَ به فراوانی برکت دهم. تی زأکأنَ آسمانٚ ستارگأن و فورچٚ دریا کنارٚ مأنستن فراوانَ کونم. تی زأکأن خوشأنٚ دشمنأنٚ شهرأنَ مالک بیدی. از تی زأکأن تومامٚ مردومٚ زیمین برکت بریدی، چونکی تو می فرمانَ بجا بأوردی.